мусаллам аст ки ҳар як минтақаи Тоҷикистон нонҳои ба худ хос дораду кадбонуҳо онро бо маҳорати том омода мекунанд. Бонуи ҳунарманд Апаи Қумрихон аз шаҳри Исфараи вилояти Суғд беш аз 20 сол бо нонпазӣ машғул аст. ҳамроҳи фарзандон ин пешаи авлодиро идома медиҳад. Бо дуои падар барои таъмини хонавода ва тарбияи шоистаи фарзандон ба нонпазӣ шурӯъ намуда, ҳар рӯз аз дили шаб ҳамроҳи писаронаш ба нонпазӣ мепардозад. خمیر شوریدن به ذمه پسری کلانی عثمانبای واگذاشته شده است. در یک روز 1.5-2 خلطه ارد را خمیر میکنند. یک لینگ به 2 کیلو روغن می‌ریزیم. 2 کیلو تا 2.5 کیلو. نیم کیلو شکر. نمک 1.5 کیلو. آرد 35 تا 40 کیلو. دیروش آب 1.5 فقیر برای 35-40 کیلو. خمیر در مدت 1.5 ساعت میرسد و اپای قمریخان همراه کلین ها خمیر را به حصه های یک خیله تقسیم کرده زواله میگیرند. وزن خالص زواله ها باید یک خیله باشند. از همین خمیری تیار یک چند نمودی نان را تیار میکنند. تنور را باشد با انگشت میتصفانند. عثمانبای میگوید که با یک بار چیدنی انگشت 3-4 مرتبه نان میپزند. روی نان شیر میمالند و بعد کنجد میپاشند. بعضی ها جرغاد میمالند. ولی عثمانبای گفت که جرغاد وقتی پختن در تنور میسوزد و روی نان رنگ بیزیب را میگیرد. از این خاطر شیر بهتر است و به نان جلو میدهد. اپای قمریخان همراه اهل عائله خود بیش از 10 نمود فطیرهای روغنین را آماده میکند و اکثریت مزاجان او برای توی معرکه ها همین گونه فطیرها را فرمایش میدهند. انا این کلچه‌ای که میبینید 2 قوشه نام دارد و این کلچه را به خاطر قوشه پیر شدن عروس و داماد در توی عروسی فرمایش میدهند. سیاحان خارجی که به شهر اسفره مهمان میشوند البته همراه خود از نانهای پخته اپای قمریخان همراه میبرند. نانهای گرمی آماده شده را به نمودها جدا کرده به بازار میبرند. نانهای این خانواده در بازار مزاجان و طلبگاران خود را داشته. این عائله هنرمند نقشه دارند نانوایخانه خود را وسیع نمایند و طلبات مزاجانشان را دوچند قانع گردانند. گزارشی موجوده در دبوی و میرزا جعفر قاسمов برای برنامه پیام از ولایت سوخت.